ردي. من الحكي؟ السلام انزل عليكم. علالي. قبر لفك. السلام عليكم، خليني اسلم بس صار لي اسبوعين ما فاتح. هلا هلا على. والله لو باغي يعني ما بعد ما فاتح. افتح؟ لو باقي ما تفتح احسن لك والله على علي. شلونكم عين؟ هلا عين. ليش ترفض؟ انا اليوم ما اريد العب جولات، اريد بس اسولف. يلا يلا. احنا نريد نلعب جولات. افتح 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 افتح، دخل داعم level 42. افتح افتح على علي. يلا على صدام. اخوان يعني بلا زحمه، صار لنا سنين ما فاتحين. يلا بيت. زين. قبر لفك عقيل. عقيل لا تتحارش بزينب هاو. خير عليك، هاي روح من الدنيا، هاي روح من الدنيا. قا قا قا. لققة قليلة. نوب لابس اصفر. سوريات ايه انت تبوق من يمي. نوب لابس اصفر. شنو هذا؟ وش انت تخجل يمه؟ ها؟ جهل مرور يمكن تسجل على وسط. أنا بدون يوك روح اللي غاد، قال لي روح اللي غاد. عليكم شباب. عليكم السلام حبيبي. يا مرور اي يا مرور الساعة 4. تباعون يسلم. عبالهم جني. صافي دزالي يا حسن هاي. triple اخوان، triple. والله شنو الفرق؟ والله. 36 ورده يم ويم زينب، 36 ورده يم 15 ويم زينب 15. نزلوا ورد، نزلوا ورد اخوان. سواد الجنابي اللي ينزل ورده نضيفه حبايب، نقول اسمه ضيفوه. جوري محمد نزلوا ورد اسرع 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 اسرع. يم جود، يم زينب، يم زينب، يم زينب، صفوق حسوني، اسرع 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 اسرع. المرح تبارك مصطفى، حيكم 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 حيك بابا. تاخذ جولة علينا يا تبسيس. شنو هاي؟ من شو وقت هيك انتم؟ ما اعرف. تبسيس triple هذا يا تبسيس. بابا نزل هاي السيارة اللي سوى طر طر، هاي طر تمام. نزل لي اياها يا جايف يا معفن. هاي طر. عقيل. جاي يوزعون البارحة قيمة، جاي ياكل، جان واحد قال شنو هاي؟ وينك مشهور ياكل قيمة؟ قلت له تاكل تبن. شنو؟ منو مشهور؟ هو الولد. نعم. لا كان قمت انحسب عليهم عقيل. عافية بابا. ارن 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 بابا ارن. هذا رجعي. جاي احكي وياك وسن. يلا نروح. شنو جاي انحسب وياخذون صور وهاي. يلا تمام. هذا البيت. كبسه كبسه. ارن ها زينب. ها عقولي. يا عمي 5 دقائق. دقيقتين خاب بلعمي وتتي انت بلعمي كان المن فتحت. زينب انطي mute حتى يدوخك. okay. احكي. اعطيتني ال mute زينب؟ لا. اعطيتني mute؟ حلو حبيت. تحكي وياها صافي؟ شنو ايش حكيت؟ قلت لك منطيتني منطيت ها فتحتي لي mute؟ اي. حلو عقيل عقيل. انا قاعد انطيها mute عندي موضوع. زينب زينب. ها. عقيل. ها. ترى ما يعرف يحب. لا انا لو اريد احب ما احب زينب يعني. ولا اني. ولا هي يعني. تقول احنا اصدقاء ما قاعدين سوا. والله ما نرام اصدقاء وما نرام. يلا طيب mute طيب mute. حق ابو فاضل راح انزل نزله قبل اصد البث قبل. بس لا تتزحلق وتتعور. ترى بعقلي زينب. يا بدي طلع ايدك من حلقك شبيك؟ ايش عليك؟ ايدي وحمشي. ايش عليك؟ هيك ايدها غاثتك؟ ايش عليك؟ رسائلك ما عليك هي. والله جتنا رسالة على الواتساب. بس لا منها. اثنين. هلا وعلال، الله وياك الله وياك. bye bye bye. منو صعد عني؟ يا علالي يقول لماذا نحن هنا؟ ها حضرك حضرك. السلام عليكم. طب غير تسلمين انت، غير صعدت تسلمين. اكلي اروح الف عافية لا تسلمين. ها شنو هسه؟ عقيدة لا تتدخل. السلام عليكم. شيماء. عليكم السلام، منورين. من وين؟ من هنا. عافية عافية شيماء. انا من هنا همين. انا من هنا وانت من هناك. حلو. لبن. لبن. زين من وين انت؟ شيماء شيماء على تسمعيني؟ رضا. انا بصراحة انا في الرجالة ماليش فيها. من مصر. شيماء من تسمعيني؟ مصر. من مصر مو؟ تعالى يا دودي. يمكن مو هي. تعال يا دودي. زين. شيماء ما يشحن هذا. ما طيب جوز؟ mute. اوقف خلينا نشوف هذا. طيتيهم mute؟ جوري. ايوه اعطيتهم. شلونك شيماء؟ اقول لك عقيل اذا صافي يحكي وياي. اخبارك؟ انا مع عمو حبيبي. صافي يحكي وياي ويقول لي مسويت لي mute. عمو فين حبيبي؟ انا دودي. ها دودي. ها دودي. تبي شلونك دودي؟ ولا دودي بعد اذنك. يابا هي قالت دودي، انت شو اسمك؟ انا انت غير عقيت ترى مطينك mute من البارحة. حبيبي يلا سلام. بتلعب بتلعب بويا. شيماء. انا ما بفهمش كلام. خليتني اعطيك mute، شلون ما تخلي زينب تعطيني mute؟ لا اخذت بالعباس. والله لا. انا مبدون، انا بتعالج. اديني بقول لك. نعم الغول. بدي بس افتح. ولا دودي بقى ولا مش دودي. يا شيماء بني افتح لي mute، افتح لي mute على عقل شيماء. ما تفرق يا عم. اقول لك شيماء. لا تتكلم. لا بس انا هنزل يا جماعة. بدون كلب اوقف. انا هنزل. هو في ايه؟ هاي ليش عقيل؟ ما اعرف شو يجيب لنا هذا الخايس. خلنا نجيب حبيبتي، بس انت مصعد حبيبتك. وين؟ يا حبيبة منو؟ ايش فيك؟ انت غير حبيبة عقيل. هاي منين لك هاي الكلاوات؟ شلون لا تسمعين كلامي تعطي mute قبل تعطيني؟ يما هلا بلوجو، يما هلا، يما هلا. تعاي تعاي، انا من دونك ما اعيش جوجو. كذاب كذاب، من دونك ما اعيش. جوجوتي جوجوتي. ما اخذ لحيتهم جدية. ترى عليك زينب يمتى توافقين؟ ها ايش فيك؟ كأنك خاشوقه مال ريزو، كأن الشارب سجاد سلمان. لا تعيب عليها ياو، تروح لها فدوه. على اليمن دير بالك، تروح لها فدوه، دير بالك والكاظم تتحول عليك والكاظم. يلا خسي خسي خسي، يلا لا تغير يا جوجو. انا عمو احكي وياك. ابي يا جوجو. ما تحكي يا عمي. ليش شايل نفسك ما تستحي؟ ها شايلك. لا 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 طقيتها. ما بنيه يمكن من الكفاح. تايجر الطيب زكي يوم جاي بجيبه. والله زنوبه. والله بس خايس. حبيبي ارجوان استوت شفتيني يعني كاسحه ما طيها كنت طيها mute، هي لو تحترم كانت صعدت سلمت. عركة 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 يا طيها mute، عيب زحمة، شنو تصعد وما تسلم؟ لا لا ليش ما سلمت ليش عليك. ارجوان ليش ما تشوف؟ عوفيه يلا عادي عادي ليش؟ عادي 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 الخاطر الخاطر. كمل لحيتك بعدين احكي ايش بيك هذا لما اللحين كان لحيتي شنو مطشره ما صافية؟ تراي كاملة. شلون تكمل بعد؟ شلون تكمل؟ تكمل من هنا يصير زلوف عند هنا، وهنا زلف، وهنا زلف، وهنا خياط. غير هيك؟ وين اكو بنيه؟ وين اكو بنيه سنونها ما كاملة؟ عندها 30 سن والله بس فوق. بايدر مال بايسكل مو سنون. احمد ربك لا تشدي، كذبت. اسفه والعباس اسفه، وحقاي نعمة الله اسفه. كامي كافي. لا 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 كافي عليك الله. جوجو ها صافي. طيهم mute، خلي ولا صافي. تدري ايش احسك؟ تقول زينب. تدري ايش احسك؟ انت وارجوان، ارجوان بس تاج راس النعال بس بعد. بس انت وخر ايدك عني، وخر ايدك وخر ايدك. اي تاج راس النعال يعني. قلت لك تاج راسك. اي تاج راس النعال. يعني انت نعال. وخر ايدك مش عارف ايه. ها؟ شنو زنوبه يا روحي شنو وين؟ هذا يقول احطيها mute. ايش بيك تهتمي شنو هذه السبالات؟ صافي صافي كل خرا. يلا يقول انطي mute. لا زينب ما اعطيتك mute، اعطيت الارجوان. غير وكلتك غلط، غير وكلتك غلط. اعتذري. 1 2 3. اسفه. ما ادري راسها ضعيف وجسمها كبير، كان بطل مال بيبسي هاي القزاز. فدوى ضحكتك زنوبه. ها ايش فيك؟ حواجبك ما كملات بسرطان؟ اخير اكتبهم اثنينهم. كتميهم قلبي يا روحي حتى لا يضوجوك. عيبه زينب لو حق الله شدك. يلا يلا والعباس شدك. دير بالك. اقول لك عقد انا ما ليش فوق ما انت ما سلمتي، فوق ما انت ما سلمتي علي. مو سلمت، جاية شنو قوة؟ بعدين ما تحكي وياك حكي قبل تفتح سكين وياي خامة. لا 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 لا. زين انت شنو تردين من الحياة؟ ارجوان. زينب منطيتك mute. زينب لا خل تفتح علي. لا لا فتحيهم فتحيهم اثنين فتحيهم، هسه خلينا نسولف. خلينا نحكي ويا زينب اصبروا. زينب حكاية زايدة ناقصه تنكتب. زينب ايه ها شلونك اخبارك امورك عساك طيبة ان شاء الله؟ منورة. هاي الصواع مال النبي يوسف. وتحشش وتحشش على البدي. رد علي، رد علي. قوية مو بدعت امك. طيح الله حظك على ايش طقه هاي. قاعدة بتجي كلاس؟ شنو؟ قاعدة بتجي كلاس؟ شو تقول؟ لا. زنوبه قلبي وافق. قاعدة على بقلب جد حالي. وافقه يا روحي وافق. ليش ما دا يوافق؟ ما تيمك لو حمد جهاز. يلا وافق وافق وافق. جوز. بالعافية. زينب مو محرم، ليش ما لابسه حجاب؟ بس. شو عليك انت؟ شنو هذا؟ حرية شخصية. مصلحة اجتماعي. ما تسوي. خصوصية. ديني مرجع انت ايش عليك؟ والله ما ادري شو عليك؟ بيك خير تلبس حجاب. لا يعني حرام، يعني حرام. حرام؟ إيه هسه انا رجوان هسه مو لابسه شنو؟ حرام عليك. لا تدخل الدين بالموضوع. حرام عليك. صافي انت خصوصي لا تدخل الدين بالموضوع. احنا نشقى وناكل. لا والله ما أكل. الشرف خليه على صفحة الشرف. هيدا سالم ويامن. لا مو وياك مو وياك على أي عافية. لا مش حجاب. على هذا المطي. والله اليوم مو وياك داحكي بالتعليقات. صافي نديرهم. داحكي بالتعليقات. انا اعطي mute لعقلي. مالك بعقلك. والله يعطيك mute يعني هم. لا من تريد تحكي وياي اشر لي حتى افتح ال mute. وين الربط؟ الربط براسي. والله انا داعي تعال ارجوان شاد راسك راد يشرد. ايوه الحسين. اليوم سوينا عروسة القاسم، تخيل اختنقت خنقي. شنو؟ ها ماما؟ وطن حبيبي. هسه شو بس اكمل اكل السريع هاي اللي هو كليته. عافية عافية بالنادر، عافية عافية. لو نطلع من الجولة. السلام عليكم، منين اطلع من الكوكب؟ وعزيزة يا كويت. تيك تاك نونيفرس. وحرام وعاشور ومحرم شنو الحركات وبعد بس قوم ارقص. هسه علي بس يلا يلا. خاطر خاطر. ها ارجوان ارجوان عنده لسانه ويحكي. لا زلمة زربه بنيه تدافع له. حتى ما حاجاني يلا بقرباء علي من ابو خيولن خيولن خيولن. زينب كان الزرافه تطقين علي. لا حلوة حلوة والله حلوة. معلم ضحك انت خايس. عشان المفروض اضحك؟ اي اضحك؟ لا ضحكي له خطيه، طق طقه وقدام العالم فلازم خطيه. جامني خاطرنا. على مودك. جولة اطول من عمري. ماكو هيك. خطيه اختنق. عقيل اذا نزل هو تروح وياه؟ ابقى وياك سوي هيك سوي هيك زينب. لا بقى سوي هيك هيك وهيك. ها شفت هذا ضربك طالع؟ ضربي ببطل عقلي. لاحظ روحه اسمع كلامك. خرب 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 شغل السيارة وخليها تمشي وشيت. لا يا بربك انا ما شغلت السيارة، احنا بربك وينك واقف تقعد بالسيارة الساعة بالثلاثة مدري بالاربعة. ولك حبيبي موبايلي ما يشحن بس بالسيارة، شو اسوي؟ وانترنت فوق ماكو. وين ساكنة صدق؟ شو عليك انت؟ انت وين حجيت؟ بغداد أنا. وانت تعبرين وانت تروحين. بغداد بغداد. تعال تريد تعبر على عفو. لا سوي ارتقالي وردي وردي. لا اصلا ما صدقته. حمض هذا حمض. والله يا اخي. bye bye. الو bye حبيبي bye. يلا روحي. اخوان اقول لك شوف والله ضيف فرحان، شوف شكو صاعد ويانا. وينك فرحان يا من صاعد؟